بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں محمد کلیم اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل اپنا کشمیر۔ امید کرنا کہ سارے بھیناں بھرا اور بزرگ خیر و خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان کی ہوسو۔ ناظرین، اس ٹائم اساں موجود ہاں گلپور نے مقام پر، اور جیہڑی اج نی ویڈیو ایلی انتہائی خوبصورت ویڈیو ہوسی، اور اج نی ویڈیو اساں تساں دساں پہاڑ اور ایلی خوبصورت روڈ۔ ماشاءاللہ انتہائی خوبصورت روڈ ہی، اور اس نے آس پاس پہاڑ ہی پہاڑ ہے، اور پہاڑاں نے درمیان یہ پہاڑاں کٹی تے ایلی روڈ بنائی گئی۔ اس وجہ سے آس پاس اگر تکیا جائے پہاڑاں نا ویو تے ماشاءاللہ انتہائی خوبصورت ویو آ۔ اور اج نی ویڈیو اساں تساں دساں گلپور نا بازار ہے، اور جیہڑے آس پاس نے خوبصورت مقامات ہے، خوبصورت جگہ ہیں، او تساں دساں، پہاڑیاں وغیرہ دساں، اور سرہتھے نی خوبصورتی اج نی ویڈیو تساں دساں۔ اور پچھے تساں تکنے ہوسو دریائے پونچھ۔ دریائے پونچھ نے اس جگہ سے انتہائی خوبصورت مناظر سے۔ میں کہ اس جگہ سے سٹارٹ کرنے اور تساں دریائے پونچھ نے بھی نظارے کرانے ہاں۔ اور اگر گل کیتی جائے موسم نی، تے اج موسم انتہائی خوبصورت آ، اور اس موسم کی بائی روڈ ویڈیو انتہائی خوبصورت بنسی۔ سو ویڈیو فل واچ کرنی، ویڈیو انتہائی انٹرسٹنگ ہوسی۔ بائی روڈ سو نظارے تکنے، ماشاءاللہ موسم انتہائی خوبصورت آ، اور اس موسم کی ویڈیو بھی انتہائی خوبصورت بنسی۔ ہن اگر سو ویڈیو تکو بائی روڈ ہے اور پھر ملنے ہاں۔ شالا او پردیسی کوئی نہ ہووے۔ شالا او پردیسی کوئی نہ ہووے۔ حال او پردیسی کوئی نہ ہووے۔ وچھڑ کے سجناں توں کوئی نہ رووے۔ حال او پردیسی کوئی نہ ہووے۔ شالا او پردیسی کوئی نہ ہووے۔ چٹے دن اگ لاواں اس پردیس نوں، اجو اج ٹر جاواں اپنے میں دیس نوں۔ چٹے دن اگ لاواں اس پردیس نوں، اجو اج ٹر جاواں اپنے میں دیس نوں۔ میرے وانگوں ہنجواں نوں کوئی نہ پرووے۔ شالا او پردیسی کوئی نہ ہووے۔ حال او پردیسی کوئی نہ ہووے۔ سکدا اے دل میرا وطناں دی تھاں نوں، ترس گیا دل زلفاں دی چھاں نوں۔ اساں تھوڑا جہا سفر طے کیتا اور اساں اس جگہ سے تکے بڑے خوبصورت نظارے تکنے سو پہاڑیاں نے اور نیچے کچھ آبشاراں دیاں، او تساں نظر آئی رہیاں ہوسن۔ اساں کہ کیوں نہ انہاں نے کچھ ڈرون شاٹ کیتے جان اور ڈرون شاٹ اج نی ویڈیو ایڈ کیتے جان۔ اور بائی روڈ وی اساں کچھ ڈرون شاٹ کنساں، او تساں تکسو اور انہاں آبشاراں نے تساں کچھ ڈرون شاٹ تکسو۔ ادھر تاراں وغیرہ کافی زیادہ ہیاں، اس وجہ سے اساں کوشش یہ کرساں کہ ڈرون شاٹ تھوڑے دوروں کناں، کولوں تساں نظارے صحیح نہ کرائی سکنے، کیونکہ تاراں کافی زیادہ ہیاں، اس وجہ سے تساں پتہ کہ پھر ڈرون کی خطرہ ہونا اور اتنی ہائٹ پر پتہ بھی نہیں چلنا کہ کہڑی کہڑی جگہ پر تار رہی۔ اس وجہ سے تساں کچھ ڈرون شاٹ تکو اور پھر اساں بائی روڈ اگے چلساں، گلپور بازار تساں دساں اور باقی خوبصورت خوبصورت نظارے تساں دساں۔ اس مارے تساں ویڈیو فل واچ کرنی۔ ہن چلو ڈرون ڈرنے۔ جائی رہیا ڈرون۔ اور اس سارے علاقے نی اساں کوریج کرنے آں۔ اور ہن پھر تساں تکو اگے ڈرون شاٹ۔ دوستو، یہ منظر، یہ کوہسار، یہ جھرنے، یہ آبشار، یہ جنت نہیں تو اور کیا ہے؟ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے اور ساتھ ہیں دریا رواں۔ حسن میں اس کے مقابل ملک ہے کوئی کہاں۔ ناظرین، ہن اساں تساں دسنے آں اک بڑی خوبصورت جی چیز اور اک ڈفرنٹ جی چیز۔ تکنے ہوسو کہ لفٹ، ایلے کچھ عرصہ پہلے لفٹ ہی تھی، لیکن اس ٹائم ایلی ختم ہو چکی، ایلی تساں لفٹ دسنے آں۔ اور پار جی تساں آبادی تکنے ہوسو، اس پار آبادی پر جانے مارے میکی نہیں پتا کہ بندے خود جانے سے یا سامان وغیرہ اتھوں کرنے سے اس لفٹا پر، لیکن ایلی کافی پہلے ٹائم نی اتھا موجود ہی۔ اور جس ٹائم اتھوں گزرنے رہے، تکنے رہے، اور میں کہ اج تساں کی دسنے آں، تکنے ہوسو کہ ایلی پھٹیاں نی لفٹ ہی، اور نیچے بھی تکنے ہوسو ماشاءاللہ بڑے خوبصورت نظارے۔ اور ایک چیز تھی ہے کہ ایلی تھوڑی خطرناک تھی سی، می نہیں پتا اگر سامان ہی کرنے سے پھر ہی تھوڑی خطرہ ہونا کیا کہ پھٹیاں نی لفٹ ہی، اور پھٹیاں نی تساں پتا کہ پھر اتنی مضبوط نہیں ہونی۔ میں کہ تساں دسی نے آں، ہن اگلا اساں سفر اپنا طے کرنے آں۔ ہاں جی ناظرین، اج نی ویڈیو تساں تکی ہوسی، ماشاءاللہ اج نی انتہائی خوبصورت ویڈیو سی۔ اور اج نی ویڈیو اساں تساں کی کچھ ڈرون شاٹ ہی دسے اور بائی روڈ ہی دسی ویڈیو۔ اور امید کرنے کہ اج نی ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اسے طرح اچھیاں اچھیاں ویڈیو کنی تے تساں نی خدمت کی حاضر ہونے رہساں۔ اور تکنے سو کہ اس ٹائم اساں موجود ہاں روڈ نے نال ہی، اور تکنے سو پچھے ماشاءاللہ بڑا خوبصورت جنگل آ۔ ہن میکی دیو اجازت، اگر زندگی وفا کیتی تے ایک نئی ویڈیو ملاقات ہوسی۔ اللہ حافظ۔